ناظرين رپورٽر ذوالفقار علي طيباڻي جي رپورٽ مطابق اسلام ڪوٽ ۾ پرائمري ۽ سيڪنڊري اسڪول پاران ڀارت جي جارحيت خلاف ريلي ريلي ۾ استادن شاگردن سميت شهري اڳواڻن پاران مين اسڪول کان هاء اسڪول ۽ ٽائون موڙ تائين ريلي ڪڍي سخت نعريبازي ڪئي وئي ڀارت جي جارحيت خلاف نڪتل ريلي ۾ سوين استادن ۽ شاگردن ڪشمير بني گا پاڪستان جا نعرا لڳايا ويا ريلي ۾ مين اسڪول جي قربان انڙ ساگر مکي دليپ شرما سيڪنڊري اسڪول جي عبدالرحمان بجير، ومل سوني، دلجيت سونهڙ، دولت رام ميگهواڙ سميت ٻين استادن شرڪت ڪئي. ريلي کي خطاب ڪندي اڳواڻن چيو ته ڀارت جي جارحيت ۽ ڦهلايل فساد جو پاڪستان منهن ٽوڙ جواب ڏيڻ جي سگهه رکي ٿو، مودي سرڪار جي اهڙي ڪيل حرڪت جي سخت لفظن ۾ مذمت ڪجي ٿي، ڀارت جي جارحيت خلاف نڪتل ريلي ۾ شهرين پاران مودي سرڪار جي ڪيل سازش خلاف پڻ ريلي ۾ شرڪت ڪري پاڪستاني هجڻ جو ثبوت پڻ ڏنو.